Bonjour et bienvenue dans ce nouveau numéro de Reporter, en compagnie cette semaine de Daham Al-Assad, un journaliste syrien qui nous vient du Danemark. Alors Daham, on ne va pas ennuyer les téléspectateurs avec des statistiques, mais c'est vrai que ce conflit syrien a des statistiques invraisemblables. L'une d'entre elles, 22 millions d'habitants en Syrie en année 2011. Aujourd'hui, un de ses habitants sur 4 est déplacé à l'intérieur du territoire syrien et 1 sur 5 est réfugié dans un pays extérieur, soit les pays proches, soit des pays plus lointains, en Europe ou aux États-Unis. Vous vous êtes intéressé au Danemark. A priori, le Danemark, 20 000 réfugiés seulement, sur cette masse incroyable de 5 millions. Pourquoi le Danemark ? Il est vrai qu'habituellement, nous parlons du Danemark parce que c'est un pays écolo, pour son système d'impôts, que c'est un pays agréable à vivre. Mais aujourd'hui, nous allons raconter l'histoire de réfugiés syriens qui risquent d'être déportés vers un pays en guerre où une mort certaine les attend. Ils sont dans une situation très difficile. On voit tout de suite votre film, on discutera évidemment après, Daham. Donc, réfugiés syriens au Danemark, un aller simple, point d'interrogation. Tout de suite, ce reportage. زعلانين لأنه قصص سوريا صار كله يبكوا فاكرين إنه كنا يا حنروح على سوريا قبل ما رحنا على هاي المرة ما بعرف شو كان اسمها المحامية رحنا لعندها ذكرت القصة بعرف شو بس ما كان معهم جوا. طب اوكي بس اسمعوني دقيقة، بس اسمعني دقيقة. المحامية بالحرف الواحد يا أخي الكريم، المحامية بالحرف الواحد قالت انتوا تحولت قضيتكم للمجلس الأعلى للاجئين، محكمة العليا للاجئين. طب خليني أكمل حديثي. المجلس الأعلى للاجئين ليبت بأمر ترحيلكم، وأنا عبقول لك الوضع ما بيبشر خير، لأنه هنتو 6 عائلات تجربة بدهم يبعتوكم على سوريا. طبعا نحن تركني لحظة معلش بس عشان انه نرفع شوي المعنويات. ما عاد في معنويات. اعطيني اياها بالواقع. لا انت تعرفيها بعد الامور ونلعب. أنا اسمي زاهر سلامي، أنا من مدينة حمص، عمري 48 سنة، أنا أب ل4 بنات. أنا وزوجتي وولادي طلعنا من سوريا بال2015 بالشهر الثامن، وصلنا للدنمارك بالشهر التاسع، آخر الشهر التاسع 2015. أخذنا لجوء، أعطونا إقامة حماية مؤقتة هي سنة. بعد سنتين من لجوئي أنا وعائلتي اخترنا أول عائلة بكل الاتحاد الأوروبي أو بالعالم. قررت الحكومة الدنماركية إعادتنا لسوريا. إنه يعني مشكلة كنت أقول لك بخاف. من شو بتخافي بابا؟ منه إنه يعني بخاف إذا فهمت قصدي. شو حسيت لازم رح نموت؟ شو الشيء اللي شفتيه بالتلفزيون بالكذا؟ شو اللي بالتلفزيون دائما كنت وقت إنه أشوف إنه وقت نفتح الأخبار كنت دائما نشوف العالم عم بتموت كتير. كنت أتابع العالم اللي يكونوا إنه يتيمين بيهم بالشارع نايمين. خايفة
عرفت المحامي؟ يلا بس لا تضحك. اهالي مدينه دمشق تزمن من الاوضاع الاقتصاديه والخدميه، العالم نايمه بالشوارع، العالم ما عندها اكل تاكله، وين دمشق امنه؟ اعتقالات تعسفيه، عالم بالسجون ما معروف اسمائهم، ما لهم سجلات، ما لهم قيود، نساء، اطفال، رجال كبار بالسن، مو فارقه معهم حدا، وين سوريا امنه؟ ما في بالدنيا كلها حدا قال سوريا امنه غير الدنمارك، ليش؟ جاي عندي جلسة محكمة، يعني أبى أخذ تجديد إقامة أو باخذ رفض ترحيل على سوريا. هاي القرار قالت لي ما في، يا تاخذ إقامة يا ترحيل على سوريا، والترحيل خلال 30 يوم. قالت لي بعد ما يطلع قرار الحكم معك 30 يوم تضب أغراضك، بعدين الشرطة تيجي تاخذك على كم بالترحيل، بيقطعوا لك تيكت طيارة بيرجعوك على سوريا. مستحيل مستحيل. يعني أنا مستعد شو بدي أقول لك، يعني انتحر ولا أرجع، يعني مشاكل كثيرة. يعني على سوريا قلت له مستحيل ارجع. ما في حدا رجع على سوريا ومبين وين اراضي، العالم كلها اختفت. مصير عائله اخي، مع انه الدنمارك يعني مبسوطين احنا بالشغل الحياه، اهل الدنمارك جد. انا اول شيء جاي قبلهم بشي سنه، حوالي سنه وقت جيت انا كان الحكومه يختلف، كنا ناخذ 5 سنين وما كان في حمايه مثل من سنه حمايه، ما كان في حمايه. لسه صارت الساعة 8:15 دقيقة. تعبان والله تعبان. انا خايف عليه كثير تعبان. يعني حتى مرته ما كان في شيء، صار معها سكري، لا معها السكري. انا فحصت لها، انا عندي فحص سكري، فحصت لها قلت لها راح المستشفى اخذ ولا في معك سكري، بس هلا بفحص بصير بشوف يعني بيتاكدوا اكثر. اولاده يعني عفوا اولاده يعني اندمجوا، هم كانوا مدرسه بيحكوا دنماركي وصاروا يعني اعتبروا سوريا مستحيل. يعني واحد بيروح على الموت بيجريه، الو كانوا متوترين، حملت حالي ومشيت انا كمان طلعت. ما بيعرفوا لسه، ما حاطين انه تعدلت اقامتي من 7/3 ل 7/1. كنت حمايه مؤقته، تحولت للسياسي، لجوء سياسي. يعني ما بعرف يا سيدي، وما في غيركم وقفتوا معي. الدنيا كلها تكالبت علي سيدي، الحمد لله رب العالمين. 3 4 اللي وقفتوا معي. السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. ألف مبروك. يبارك في عمرك. ما بعرف والله، متفاجئة. عاصم بعرفه والله، بعرفه. كذبتنا بكل شيء تبع الهجرة. لكنه مو حمصي. حذر شو قال القاضي بالاخير؟ قال طلع على الجريدة وقناة العربية عاملة معه ريبورتاج، أنا مو عامل ريبورتاج.
تمام؟ هذا اذا كان مطلوب 1% صار مطلوب 100%، 7 على 1 على طول. الحمد لله رب العالمين سيدي، الحمد لله. قال لي بتمنى لك تعيش بسلام انت ومرتك واولادك وتقضوا حياتكم كلياتها وتاسسوا شيء. يا رب سيدي يا رب، الحمد لله رب العالمين خيو. تعال ناخذ صورة انا وياك خذ اللي بدك اياه مشان انه أمة لا إله إلا الله بس بدها خبر عنك وتتبشر. إذا وقعت أنت كلنا كرينا وراك يعني. والله. أنت أول حجرة بهذا الدمنو مثل ما بصفوه. صعب انك تطلع من من هالوضع اللي انت فيه بظرف شهر شهر ونص. انا ضليت 6 اشهر انا وعائلتي عايشين على اعصابنا، لا نعرف ننام، لا نعرف ناكل، لا نعرف نشرب، دراسه ما يعرفوا يدرسوا اولادي، تحطمنا نفسيا، والانسان بده وقت لينسى. ما عم بيروح مني وما عم بنساه، يعني ما عم بيطلع مني يعني ومعروف طبيا انه اللي بيمر بشغلات صعبه بحياته بتضل فترة طويلة العقل الباطن والمخ بيضلوا بيكرروها، وهذا الشيء كتير مؤثر علي. حط لك 3 4 بس ما بيأثر قد ما حبة بس. ليش؟ قد ما بيأثر. سكرين ام الدنيا. الإقامة وانبسطنا لأن جتنا الإقامة تسكن يعني فزنا. يعني قبل ما يكون الصبح وبالليل بيجي الحرب بيقتلوا بيقوصوا. الحرب بتموت الإنسان وشي مثل سوريا كل يوم في كمان غير سوريا. الدنمارك أحلى لأنه ما في حرب، ما في شي، بس هيك في جو برد وهيك شغلات بس حلوة. Merci beaucoup Daham pour ce reportage. Alors, on a vu l'argument principal du Haut Conseil des réfugiés syriens, c'est si Damas est aujourd'hui une ville où règne la pleine sécurité, les gens qui sont de Damas peuvent retourner à Damas. La réalité est un peu plus compliquée. Aujourd'hui, Damas n'est pas sûr du tout. Comme vous pouvez le voir sur cette vidéo, il n'y a pas de vie dans le camp d'Yarmouk, dans la banlieue de Damas. Ces images ont été filmées le mois dernier et on n'y voit que des immeubles détruits par la guerre. Il y a des arrestations, les gens sont toujours envoyés en prison et il y a toujours des personnes qui disparaissent. Et on parle bien de cette région spécifique de Yarmouk qui était dans la banlieue de Damas. Alors, le 16 décembre dernier, ce même Haut Conseil des réfugiés a refusé l'asile à des réfugiés syriens sur cette même raison. Damas est un endroit où règne une pleine sécurité. Est-ce qu'ils auront moins de chances que Zaher? Risquent-ils d'être vraiment déportés? Malheureusement, 3 familles syriennes vont être renvoyées à Damas, dans un pays en guerre. Ils vont se retrouver dans une situation très dangereuse car la guerre n'est pas finie.
Les autorités danoises ont décidé que ces familles doivent partir dans les 30 jours. Et si elles ne le font pas, elles seront conduites dans un centre de détention, puis déportées vers la Syrie. Sans doute sous l'influence de l'extrême droite qui remporte les scrutins au Danemark. Mais pour en revenir à la situation syrienne, on va le voir sur une carte. Actuellement, Damas, Bachar al-Assad et ses alliés, donc les Iraniens et les Russes, contrôlent, on le voit ici, une majorité du territoire qu'ils maîtrisent. Quelles sont les raisons pour lesquelles les réfugiés ne veulent pas revenir dans ce territoire qui est relativement apaisé? Il est vrai que 80% du pays est à nouveau sous le contrôle du régime de Bachar al-Assad. Mais ces familles qui se trouvent aujourd'hui au Danemark ont fui Bachar al-Assad et son système. Donc les renvoyer là-bas signifie pour eux la mort. Et ce n'est pas juste. Les jeunes seront envoyés au service militaire, au cours duquel ils risqueront leur vie. Et le régime lui-même dit aujourd'hui qu'il ne veut pas le retour des réfugiés, pas maintenant. Aujourd'hui, le régime a besoin de l'argent des pays européens pour reconstruire le pays et pour pouvoir dire que la guerre est finie. Mais pour l'instant, la guerre n'est pas finie. Il y a encore des combats à Idlib dans le nord de la Syrie. Les gens fuient les combats. Ils habitent dehors, sous la neige, car ils ne savent pas où aller. Et aujourd'hui, le Danemark veut renvoyer des gens en Syrie. Merci encore beaucoup pour ce reportage. Daham, on se retrouve la semaine prochaine pour un nouveau numéro de Reporter sur France 24.